محلين ماندي ماروئي، جنهن جو ڏٺم منهن ملول هو لا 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 هو. محلين ماندي ماروئي، جنهن جو ڏٺم منهن ملول. اهي اڻڀا سڻڀا نڪري، جنهن جو سونهن وڃايس سور. پيس لوهه لطيف چوي هو لا لا. پيس لوهه لطيف چوي، جنهن کي لٿس ڪوڏ ڪپور. هڻ چت جني جا چور عمر اهي مکي ڪيئن مرڪ ڪنديون ميان هو لالا. محلين مانڌي ماروئي آهي ماروان ڌار، پايو ميٽ ملير ري منڌن ويڙي وار. جا هتي جن هار سا ڪيئن ويندي تنهنجي ڪوٽ ۾ ميان هو لالا. عمر چوي ٿو، ماروئي تون پنهنجي وطن جي لاء هيڏو مرين ٿي، تنهنجي ملير ۾ آهي ڇا؟ هتي بک مرين ٿي، پائڻ جي لاء ڪپڙا ناهن، کائڻ جي لاء ان ناهي. هت عمرڪوٽ ۾ رهه، سٺا زيور پائي، ريشمي وڳا پائي، سٺا لٽا، سٺا هنڌ بسترا، زيور پائي، توکي کپي ايترو ان آهي. ڇا تنهنجي ملڪ ۾ به هيڏو ان آهي؟ ماروئي چوي ٿي، ادا عمر اسين آڻيون تڏهن چاڙهيون الا ڙي الا. چوي ٿي، ادا عمر اسين ته آڻيون تڏهن چاڙهيون، ڏٿ ڏيهاڻي سومرا سٿا ڪيو سيد چوي ويٺا سائون سڪائين منجهان لنڀ. لطيف چوي اسين چانور ڪيو چاڙهين الله الله. عبداللطيف چوي چانور ڪيو چاڙهين هاڻي تنهنجو پلاء نه پاڙين عمر آراڙي اسين ميان هو لالا. سڻ ميان عمر سومرا. سڻ ميان عمر سومرا هي منهنجو عرض مڃيج ميان. چوي ٿي ادا عمر هي منهنجو هڪڙو عرض آهي توکي هٿ ٻڌي توکي عرض ڪريان ٿي ته منهنجو عرض مڃيج. ڪهڙو؟ ته جي مري وڃان تنهنجي ملڪ ۾ ته مون کي هن کٿي جو ڪفن ڏيج ۽ اتي منهنجي لوڙ لٽيج جتي جهوپڙا منهنجي جهانگيڙن جا ميان هو بولا. چوي ٿي ادا عمر ايء نه اسان مارن جي ريت، جيئن سيڻ مٽائين سون تي. ايء نه اسان مارن جي ريت، جيئن سيڻ مٽائين سون تي. آئون اچي عمر ڪوٽ ۾ ڪنديس ڪا نه ڪريت. منهنجي پکڙن جي پريت عمر هو، آئون ماڙين سين ڪيئن مٽيان. جي لوڻ لڱي منجهه لائين چيري چيري چم. ته به مون تڪر اڳي نه ڪيو اهڙو ڪوجهو ڪم، هڻ جان جان دعويٰ دم تان تان پريت منهنجي پنهوارن سان ميان هو مولا. ماروئي چوي ٿي ته ادا مون ته سنهي سوئي سان سبيو آهي مارن سين ساهه، آئون ويٺي ساريان سومرا هڪ گهولاڙا ٻيا گهاء، هيون ته منهنجو هت ٿيو هتي منهنجو مٽي ۽ ماء. هتي پکن منجهه پساهه، هتي قلب منهنجو ڪوٽ ۾ ميان هو لالا. هو ڀرپور بادل ڀرجيو اچن ٿا، هو ڀرپور بادل ڀرجيو اچن ٿا، ڏسيو مون کي مارن جاڙي اچيو پهه پون ٿا. عمر اسان جي ڏيهه ڏي هو لالا. چوي ٿي ادا عمر منهنجي ملڪ ملير ڏي ڏس، ڪيا مينهن نه مانڍاڻا، اتي گاهه پٽا گلزار ٿيا. هو الله هو ڏس عمر اسان جي ڏيهه تي، هو اڄ ڪيو وڄڙين وارو. لالا. چوي ٿي ادا عمر. هو ڀرپور بادل جيڪي ڀرجيو اچن ٿا. ڏسي مون کي منهنجي مارن جا اچيو پهه پون ٿا. هتي روز هوندا عمر هتي روز هوندا هتي روز هوندا. توهان ڏيندا تاڙا عمر هيئن نه هڻجن ڌنارن جا ڌاڙا عمر هيئن نه هڻجن ڌنارن جا ڌاڙا. چوي ٿي زمر زخرف سومرا، منهنجا مارو وڏا مهندار. عمر پڇيو ته مارو ئي ڀلا تنهنجا مارو ڇا مون کان به وڏا آهن؟ مان ته بادشاهه آهيان، ملڪ جو والي آهيان. تنهنجا مارو ويچارا غريب مسڪين ماڻهو آهن، ڇا مون کان به وڏا آهن ڇا؟ ماروئي چوي ٿي ته زمر زخرف سومرا، منهنجا مارو ته وڏا مهندار. ڪهڙا مهندار آهن؟ چوي ٿي جيئن اولئڪ اصحاب الجنة تيئن ماڳ سندن موچار. چوي ٿي جيئن جنت ۾ اصحاب رهن ٿا، ڪيڏا وڏا آهن. منهنجا ملير جا ماڻهو ايڏا وڏا آهن جهڙا جنت جا اصحاب. زمر زخرف سومرا منهنجا مارو وڏا مهندار. اولئڪ اصحاب الجنة تيئن ماڳ سندن موچار. وسقاهم ربهم شرابا طهورا تيئن هتي پيئن پوڄ پنوار. چوي ٿي جنت جي اندر جيئن شرابا طهورا پيئن ٿا تيئن منهنجي ملڪ جا ماڻهو ملير جا ماڻهو پلر پاڻي پيئن ٿا. اهو جنت جو شراب طهورا ۽ منهنجي ملڪ جو پاڻي هڪ ڳالهه آهي. زمر زخرف سومرا منهنجا مارو وڏا مهندار. اولئڪ اصحاب الجنة تيئن ماڳ سندن موچار. وسقاهم ربهم شرابا طهورا تيئن پيئن پوڄ پنوار. ويرو تار وجود ۾ مون کي منهنجي پرين جي پچار. هڻ سٻاجها ستار مون کي مارو منهنجا شل ميڙيء ميان هو. ماروئي چوي ٿي ته آئون ڪيئن ڇڏيان، آئون ڪيئن ڇڏيان عمر سومرا منهنجي پنهوارن جي پچار. جڙ جني جي جان ۾ لڳي ريء لوهار، ميخون محبت سنديون منهنجي هينئڙي منجهه هزار. هڻي پکا ۽ پنوار عمر مون کي ڏٺي گهڻا ڏينهن ٿيا وولا. عمر مان آهيان هتي بند ۾ بندياڻي، عمر مان آهيان هتي بند ۾ بندياڻي. قضا آهي ڪوٽن ۾ مون کي ڪئي آ قيدياڻي، قضا آهي ڪوٽن ۾ مون ڪئي آ قيدياڻي. عمر مان آهيان هتي بند ۾ بندياڻي، عمر مان آهيان هتي بند ۾ بندياڻي. قضا آهي ڪوٽن ۾ مون ڪئي آ قيدياڻي. چوي ٿي عمر مان آهيان هتي بند ۾ بندياڻي. قضا آهي ڪوٽن ۾ ڪئي آ قيدياڻي هو ڪئي آ قيدياڻي. هاڻي آئون ڪٽيان پئي ڪوٽن ۾، آئون ڪٽيان پئي ڪوٽن ۾، او ڪٽيان پئي ڪوٽن ۾، آئون ڪٽيان پئي ڪوٽن ۾، ڏکن جا ڏهاڙا. عمر هيئن نه هڻجن ڌنارن جا ڌاڙا، عمر هيئن نه هڻجن ڌنارن جا ڌاڙا. ڦٽيندي هميشه، ڦٽيندي هميشه پنوارن.